Gel, Ayşe. Now the food reaches the stomach. Before, خلي بالك من الكلمات دي. Before the food arrives to the stomach will secrete. في مرحلة stage or phase called cephalic phase. Why is that? When you see the food on the table or in the shop, or smell the food, the grilled food, you smell a smell of the food. Very nice smell. If you think about the food, the stomach will secrete as well as the saliva will secrete. This is called the conditioned reflex. There is a connection between the smell, vision, and hearing, and thinking, and the secretion process. If before arrival of food into the stomach secretes, preparing herself for the digestion. You know what I'm إن المعدة تفرز قبل وصول الطعام. When the food reaches the stomach, there is اقعدي بقى يا أختي بقى. مش هنقعد ساعة بقى دي تهلف دي والكلام. When the food reaches the stomach, there is a hormone called gastrin. Very important. There is a hormone called gastrin secreted from the stomach itself. Circulate in the blood and they return back to the stomach, invite the glands to secrete HCL, pepsinogen, everything. So, when the food reaches the stomach, يبقى تاني خطوة. خلي بالك يا ياسر ان تاني خطوة ان الطعام الاول كان على المائدة او في المحل والرائحة الشواء طلع. المعدة فرغت. Then you eat and you swallow. بلعت. Deglutition. Now the food is inside the stomach. It will secrete. But by under hormonal control. What is the name of this hormone? It is called the gastrin. Gastrin hormone. يبقى من أهم الهرمونات اللي هي إيه؟ Gastrin hormone. كلام جميل. Gastrin hormone لازم يحازم أي هرمون يروح للبلاد. ما يروحش عن طريق الهيومن بتاع الستوم يروح في البلاد يبقى جاسترين هرمون سكريتد فروم ذا ستومك جاسترين هرمون سكريتد فروم ذا ستومك بايلوريك اكترا اند سيركوليت ان ذا بلاد ريتيرن باك تو ذا ستوم تو ستيمولييت سكريشن اوكي سو وات اباوت ذا جاستريك سكريشن جاستريك جوس جاستريك سكريشن It can happen on three phases. Number one, cephalic phase. Before the arrival, cephalic phase. Before the arrival of food. Number two, gastric phase. Remember this one. Gastric phase. Gastric phase. Number three, intestinal phase. Intestinal phase. When the food يبقى from the stomach, the food will go after opening of the pyloric sphincter to the pylorus. يبقى بعد ما الفود قاعد في المعدة 2-3 hours. Then part of the food will pass to the intestine. هنا نقطة مهمة جدا، خلي بالك، لأن أنتوا أكتر حاجة فيها The best thing you can do is eating. At least تبقوا عارفين يعني every minute you are eating something. Either Chipsy or Pepsi or sandwich or hamburger or anything. So you have to know the mechanism. Then, the first fat reach the duodenum when fat is arrived at the duodenum. الفات بقى وصل فين الديودينم؟ فات باسز هي. Then the duodenum will secrete another three hormones. مع الطعام أول طعام هل
يبقى انا دلوقتي انا هنا inside the stomach خلاص فتحت العضلة البواب بقيت انا فين دلوقتي where I am in the duodenum. Now the duodenum will say what's this fat? I will secrete hormones to inhibit the stomach. ونقلل سرعة تفريغ المعدة. يبقى خلي بالك من الميكانيزم دي تاني. عشان كده I advise you in any wedding party. خلي بالك وهقولها دي في ثانية. في أي حفلة فرح. In the airplane. In the plane when they give you the food, you will see a little piece of butter. هتلاقي في زبدة. Don't eat from it. ما تاكلش زبده خالص. في ناس لو اكل زبده كلنا if you eat fat you will lose your appetite. يبقى انت بالاول لقيت كده حفله كبيره قوي وفرح كبير قوي لقيت مندي كبير قوي وخروف كده في حته لحمه ملبسه بالدهون تقول اه دي حلوه دي وتروح واكلها مش هتكمل طالما بدات بالفات هارد لك بقيت الخروف كانوا اخواتك والمعازيم. So don't start by fat at all. Never start by fat at all. في ناس يقول لك ايه؟ يجيب لك انت الخبزه اللي هي بقرمشه كده وروح حاطط عليها الزبده وقاعد ياكل. غلط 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 هتاكل بعد كده. You will lose your appetite هتفقد الشهيه. So when the food will reach the duodenum it releases اسمع اسماء الهرمونات. الهرمونات بتاعت الجهاز الهضمي خطيرة جدا يا ولاد احنا نعلم الهرمونات بس هرمون النمو حضرتك كنت طفل قصير ما شاء الله دلوقتي بقيت راجل وعملاق ولعيب باسكت لان عندك هرمون النمو جروث هرمون الانسولين بينظم لك السكر ولا دي الهرمونات لكن الجي اي تي هرمونز دي اللي انا بكتبها لك دلوقتي يو هاف تو تيك كير لان every word I am saying is very important for the final exam لان انا before the final exam it is forbidden and not allowed to sit with you and revision the doctor give us some questions no مفيش كلام لكن from the lecture you can anticipate you can guess you can تتوقع ايه ال questions اللي ممكن تيجي لانها in the core of the matter in the heart of the matter so the heart so if gastrin hormone is going to stimulate the stomach and I put it like plus like that. We have other hormones secreted from the duodenum go back to the stomach. It's CCK, it's GIP, it's secretin. All these hormones which لازم تحفظهم اكتر من اسمك واكتر من اسماء لعيبه كوره الواد ميسي امبارح شرب اربعه عشان ده هو مستواه الحقيقي هو ده مستوى الحقيقي اي حد اقول له على مستوى الحقيقي كانوا اربعه يعني يعني يقول لك يا حلوه يا بلح مقمعه شرفت اخواتك الاربعه دي الغنوه بتاعت الرجاله فيعني ايه محدش يفتكر ان هو ايه جاب الديب من ديله ده انت جيت عطلت المراكب السايقه يا عم ميسي ميسي بتاعنا هنا عطل المراكب السايقه اللي هو محمد مره ايوه ماله شو مش فاهم المهم فانا بقول لك الهرمونات دي بتعطل المعده تعمل يا سلام الكلمه دي صح واحد بيعمل استيميليشن اللي هو جاسترين بس بيطلع من الاسفنج اما الثلاثه التانيين طالعين من الانتست بيرجعوا للاستومك يمشوا في الدم لازم يبقى تاني في عندي في هرمونز سي سي كي This is abbreviation for what my daughter cholecystokinin. CCK, cholecystokinin hormone. What is GIP? Gastroinhibitory peptide. They will inhibit the man. The third secretin, although it stimulates the pancreas to secrete, but it inhibits the evacuation of the stomach. يبقى هما بينهبت الاستومك evacuation. يبقى دول بيمنعوا السكريشن يبقى هنعمل علامة انهبيشن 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 بهذا الشكل يبقى اذا هقولها مرة أخيرة ان يعني فرانكو أراك أما واحد يسألك متى تفرز المعدة بتاعتي تقول له
قبل وصول الطعام. تقعد دقايق كده تفرز. طب ازاي؟ كيف عرفنا؟ شميت الطعام وانت معاك، حطيت ايدك في جيبك تقول لا والله اشتري كيلو كباب واوصال، لقيت نفسك نسيت المحفظه، يبقى مش كباب ولا اوصال، بس كفاك شرفا ان اللعاب بتاعك سلايفا ومعدتك فرزت طنشيت خلاص. طيب تاني حاجه، رحت بقى كان الله لا المحفظه موجوده، اعطيني كيلو كباب، اعطيني كيلو اوصال، ورحت واكلهم. الطعام دخل المعده، هتفرز تاني، بس تقعد بقى ساعات تفرز طول ما الطعام جوه. بعد كده اول الطعام يغادر ويروح الديودينام، نيجي نقول ايه؟ لا مش عايزين تفريخ بسرعه عشان يتم ايه؟ لا ما فيش امتصاص هنا، المعده ما فيهاش امتصاص، المعلومات اللي انت خدتها من الفصل دي كلها غلط. فهي ما فيش امتصاص في المعده غير حاجتين، الميه والكحول. الميه والكحول، عشان كده الناس اللي بيشربوا بره ما لناش دعوه بيهم، دول الزنادقه دول هم اللي ياكلوا الزبده بقى. انت عارف ودي مكتوبه في كتب الفسيولوجي، ياكل الزبده ليه؟ لانه لو سكر من اول كميه كحول ياخدها وهو عنده مقابلات كتير غير سفير اجنبي، مش هم في حفلات اللي بيعملوا كوكتيلات وحاجات كده؟ انت هتطلع دلوقتي تخلص الطب وتشتغل سفير في وزاره الخارجيه، واخد بالك؟ فلما تقابل الناس دي تبقى فاهم ليه هم بياكلوا زبده، عشان يبطن المعده ويمنع امتصاص الكحول، عشان ما يخشش بقى السفاره الثانيه يقول لهم انا واخد بالك؟ دي كلام ده موجود، واللي معترض عليه I can show you in a very important book called Ganong. Ganong. انك انت جانونج ده بيقول من كتب الفسيولوجي المحترمة جدا، بيقول لك ان بعض الناس تاخد زبدة عشان تمنع الابزوربشن بتاع الكحول. ايه؟ ده بيأكد معلومة بالنسبة لنا، هل نعرفها ولا ان المواد القليلة جدا اللي بيحصل لها ابزوربشن في المعدة ووتر اند الكحول بس. يقول محمد يصلح المعلومة القديمة الغلط اللي عنده، وده مش خطأ، مش عيب يعني ان واحد يصلح معلومة، يعني انا ممكن اقول لك correct me if I am wrong، صلحني اذا كنت بخطئ. هنا يبقى اذا هنا يبقى 3 فيزز. ثالث حاجه، بعد ما الاكل يترك المعده، المعده بتفرز. يبقى متى تفرز المعده؟ بالعربي كده بنحكيها لكل الناس، تفرز المعده قبل وصول الطعام لها، تفرز المعده اثناء وجود الطعام بها، تفرز المعده بعد مغادره الطعام منها. خلص. يبقى again if somebody asks you about the gastric secretion and its control you can say it is how many phases? Three. One is called sukkari because it's related to the brain thinking and the smelling and the seeing. Then gastric. Food is now inside my stomach. I guarantee you that you have the need there. Okay, number three, intestinal phase. And phase one is totally nervous, but phase two and three are hormonal. صح؟ صح ولا لا؟ وإذا إيه؟ phase one and two, phase one nervous. If you put even إذا أنت حطيت الطعام بس صالح في فمك كده تلاقي المعدة لسه ما بلعتوش. يبقى ده اسمه unconditional nervous. لو شميته وشفته ممكن ما تاكلوش خالص لانه في المحل وما انت ده يبقى اسمه كونديشن ريفلكس، لكن نلت منه نصيبك، حطيته في الموت ولسه لم تبتلع. وخلي بالك افهم بيفور سوالوينج وانس ذا تيست بادز يا ظهور تاتش ذا فود ذا ستومك سيز ذيس كولد ذا انكونديشن ريفلكس، بس سينج ذا فود اور سمينج ذا فود اسمها كونديشن. يبقى السيمبليك فيز يو كان رايت ذيس تو لاينز كونديشن اند انكونديشن ريفلكس. خلاص؟ يبقى السيمباليك فيز هنكتب جنبها كونديشن. اولا السيمباليك مينز بيورلي نيرفس. اند ات تيكس ايه؟ اونلي مينتس. مينتس. اونلي مينتس. والسيمباليك نيرفس بتاعتك تعتمد على ايه؟ كونديشن ريفلكس زي السلايفا بالظبط. ذا سيم سلايفا سكريشن رايت ذيس سيرفكس فور سلايفا. Salivary secretion is only controlled nervous, never hormonal. Salivary secretion from your mouth, salivary glands, always nervous, never hormonal. In the exam, I will
the main stimulant force liberty secretion is hormone. كبيره شفتي الحاجه سهله ازاي من if you understand the lecture you can take the full mark علامه كامله اي سؤال لكن if you wait ده another story يبقى conditioned and the unconditioned reflex this is nervous mechanism. It takes minutes. Gastric pains, it takes hours. And it is what? Hormonal. I never forget you, gastrin, my dear. You can find me in any exam, USMLE, any board, 3, 4, 5 questions only about gastrin. You want to succeed? Follow my rules. يعني try to understand. So the gastric phase is hormonal. The spinal phase is also hormonal. Okay. Now انت معاك الشغل ده؟ طب هات لنا السلايدز من الاخر شويه. في حاجه بس انا ايه؟ لا ارجع تاني للصوره دي برضه من بعد. لا اللي بعديها دي تمام. Ladies, young ladies and gentlemen, please listen carefully. I want to ask you one question. Did you, خلي بالكوا جاوبوا عليا بمنتهى الشجاعة. You are brave enough. Did you study histology of the GIT, gastrointestinal tract, or not yet? Yes, you start. Okay. Can any one of you be able to describe to me what is seen here? اعملها لي اخر فايل كده كبرها. This is not villi of small intestine. This is stomach, my daughter. يبقى اللي قاعده تقول لك دي بالله بصوره التسكي شي از الليفيشن شي از ايه؟ كريتنج رونج ايدياز اذا كان مكتوب فوق استومك خلي عندكم وايد هورايزون وسعوا ادراككم شويه لاكتو ام 1 ميديسن ماي فيفورت ستودنتس ماي سانز اند دوترز يعني the last quiz was very bad. That's why I gave you the bonus. Everyone 2 marks. Except حازم لأن هو أصلاً جايب العلامة كاملة. ده اتظلم معاك. Everyone took. وزنت everyone ما تبقاش زعلان أنت جايب بس 18.25. It will be 19. And the 18 point شفت عبد الله ربنا كرمك إزاي؟ أنت النهارده خدت 20 من 20. ده حلمك أهو وأنت تستاهلها. انت جدع وراجل ومحترم بس خلي بالك في حاجه بيني وبينك ما تجيش تقول للدكتور انت وعدتني تديني نمره زياده لا خليك كده دايما زي ما انا عارف عنك راسك مرفوعه تاخد حقك والكلام ده كله واوعى تستهتر يعني هو كان زعلان يا ياسر يقول ايه انا لما ما ذاكرتش من غير مذاكره جبت 17 بالمذاكرة أجيب 18 وربع طب والله ما أنا مذاكر. طيب دي على راسك أنت ودماغك أنت خدت 20 برضه ما شاء الله عليك يعني أنت ما هي نفس القصة ما أنت كده على رأي هو أنت هتطلع دكتور تقول إيه؟ أنا دكتور بس ما ذاكرتش وتحط على الدكاترة ونجحت. ده بيعاقبني أنا ها؟ يعني بيعاقب مين؟ يلا يبقى دي ستومك ولا نوت ستومك؟ اهي يوب استاذتي وبعدين تزعلي مني لان انا مبسوط منك جدا يعني خليكي معايا شايفه كلمه بيت جسرك بيت شايفه بيت دي ولا مفيش بنات هنا؟ اه بيت شايفه البيت اللي هناك دي؟ ده شايف مين شايف البيت؟ يبقى وات از ذيس بيت؟ اي ونت يو ايماجين جود دكتور از جود ايماجينيشن
مش عارف اسمي بس بحترم كده. بس انا بقى ماشي امجن ان انا بقيت ليتل دكتور صغير خالص كده ووكينج انسايد ذا ستور سام وان سوالو مي، يعني واحد بلاعني وانا بقى سمول مان كده ووكينج انسايد ذا ستور. كان يبقى ماشي كلوز يور ايز برضه اغمى عينيك امجن سام وان ايت هاز ايتن دكتور رفعت. Now I'm inside the storm. Can you imagine that? Walking back. Walking in the storm. وبعدين all of a sudden there is a red hole. في حفرة. بيت ده البيت دي عبارة عن حفرة هول. لأن تسمع تقول ديش. أتاري أنا وأنا ماشي هنا قمت وقع بالحفرة دي. يبقى انت وايل يو ار ووكينج يا بشاير يا صالح يا ياسر وبعد كده لقيت بيت رحت واقع فيها. يا جماعه متخيلين؟ يو هاف بيت اند يو فول داون انسايد ذا هيومن اوف جاستريك جلاند. المفروض انتوا تتخيلوا الكلام ده، انتوا دارسين الكلام ده في ستورج. This is in storage my daughter. ما خدناهوش امال الهستوري. انت قلت انا سالتكم في الاول سبت الكل مش قلت اي حاجه يقولوا لا لا خدتوا جي اي تي هيستولوجي جهاز الهضم لسه. طب والناس دي كلها اللي قالوا جاي بيضحكوا عليكم على كل حاجه. اي ام نوت دكتور محمد رفعت، اي ام بروف اوف هيستولوجي. كان يو اندرستاند مي هيستولوجي. So this is the section and this is the gastric glands. The gastric glands. This is the gastric gland. This is the lumen. يبقى الجلاند دي in the wall. Can you see cells؟ خليكي معايا يا بنتي عشان انت الحاجة انت الجادج بتاعها. Can you see cells in the wall؟ اهو يعني بص هحسبها لك هنا يا بنتي. الجاستريك جلاند اهي عاملة كده يا بنتي. كده وبعدين عاملة كده غرفة كده وبعدين في خلايا. شايفين الخلايا دي على الاجنب ولا لا؟ شايفينها؟ Understand. حاول These are the cells. Now at the top of the gland we have mucus cells. We need mucus in our stomach to protect our stomach from the HCl. Because the HCl can burn your stomach, can eat your stomach. But the presence of insoluble mucus ده بروتكشن، وده بيسموه ايه؟ ميوكوزا البارية. ولازم اي دكتور اني دكتور should know what is meant by ميوكوزا البارية because if this ميوكوزا البارية is destroyed you will see peptic ulcer. You will see peptic ulcer القرحة. You don't like to see peptic ulcer in your stomach. How can you destroy your ميوكوزا البارية by taking aspirin or non-steroidal anti-inflammatory drugs like voltaren, cataplan, aspirin, كل الحاجات دي الاسبرين on empty stomach. If you eat spicy Asian food, كل الشطة والايه وعند الميكرويف، do you want your chicken to be ordinary or with spicy? No spicy. I prefer spicy. It is much more tasty. Yes. But it will destroy your mucosal barrier, don't it? So take care. يبقى برضه if you dream دلوقتي انت عندك صداع من المحاضره بتاعتي وقرفانه اخر قرف اول ما خرجت انت حد يعطيني اسبرين رحت واخد اسبرين جيت تدوري على ووتر نو ووتر then you swallow aspirin or some drugs with 7 up or coca cola wrong you will vomit blood immediately على طول هتترش دم بلاد على طول مفيش هزار يحصل لك بنتك ألسر في لحظة. يبقى الناس الشعوب العربية كلها أوزانهم تقيلة، الوزن التقيل بيوجع الركب يا ناصر صح والظهر. تلاقي أي سيدة في الأمة العربية لقيناها عندها وزن تقيل فمحمل كل كيلو زيادة هي مفروض 10 كيلو على كل كيلو زيادة يحمل 4 على الركب و8 كيلو على الظهر. فدايما عندهم روماتيك بين صح ولا لا؟ صاحبتها تقول لها خدي كتافلان، خدي فولتارين، خدي اسبرين،
فعمال على بطال بقى معدة فاضية معدة مليانة عمالة هنا الميوكوزا البارير هيتضم. هكتبها لكم انتوا يا شباب عشان محدش يقول لك ايه لما تشوفها في الامتحان دونت كراي ارجنتينا. اسمها ايه؟ ميوكوزا البارير. يبقى ميوكوزا البارير از كومبوست اوف وات باي دوت نمبر 1 ذا انسولوبل ميوكوس نمبر 2 ذا سيلز هاف تايت جانكشن توجذر وين دوت بليز ستيك تو يور كوليج ستيك فور شور ذات شور كان اني وان بنتريت نو فيري جود. وعشان كده في الاسترولوجي يو كان سي اي ام جود So I can reveal to you all the secrets that the cells have tight junctions together. It is not allowed for HCL to penetrate between us. That's why you protect your mucosa by this barrier. And also, the mucosa secretes prostaglandin, very important in our body, secreted nearly from every cell. اسمها يا شباب prostaglandin حاجة. زمان دي سموها كده. اسمع حاسب مني انت عشان انت بتحب تسمع مني هيستوري. ان زمان اعتقدوا يا ناصر حتى العلماء بيعتقدوا ويظنوا وان بعض الظن ثورة محمد افتكروا ان غدد البروستاتا عند الرجال هي اللي بتطلع بروستاجلاندين عشان كده الاسم اسمه ايه؟ وبعدين هو بتتفرز عند الحريم تبقى بين البروستاتا مفيش غدد بروستاتا. وبعدين شافوا ان هو بتتفرز من كل خليه. ده في شابتر محله كده ياسر شاطر في الكمبيوتر والنت هيطلع لك عنوان كده اسمه بروستاجلاندين لو عملت فيه اسايمنت يطلع 30 صفحه. يبقى البروستاجلاندين بيتفرز من كل حته. على الاقل عايز سعادتك تعرفي ان البروستاجلاندين بيتفرز في المعده وبيحميكي من البيبتيك ألسر. ايش البيبتيك ألسر؟ اللي هي القرحه. طب ايه عدو البروستاجلاندين اللي قلت لك عليهم بقى؟ الاسبرين والفولتارين والكتافلام والكلام. يبقى these are the enemies of your mucosa. So what is the mucosa barrier؟ هكتبها علشان حضراتكم تحترموها. You have to respect that this is medicine. This is applied physiology. To prepare you as doctors. I will write you. Especially. So يبقى انا هكتب حاجة مهمة جدا خدناها يا زهور اسمها ايه؟ mucosa barrier. mucosa برافو عليك barrier يعني الحاجز. Barrier, barrier, mucosal barrier. Number one, insoluble, insoluble mucus. Number two, tight junction. Number three, prostaglandin. Now, if you look carefully to these glands, this is the pit, and it will lead to this gland. The gland contains parietal cells, sheath cells, and the mucous cells, and the G cells. تاني، ركزوا معايا في الكلام ده كويس قوي. يبقى sheath cells will secrete ايه يا ياسر؟ لازم تبقى عارف. سكريت البيبسينوجين الحاج اللي بيهضم البروتينات يا محمد. يبقى شيب سيلز بتفرز ايه؟ بيبسينوجين. طيب بارايتال سيلز وليها اسم تاكسين سينتيك بتفرز اتش سي ال. سو وات از ذا سكريشن فروم افري سيل؟ يو هاف تو نو ذات ذا سكريشن فروم ذا بارايتال سيلز از ذا اتش سي ال حامض الهيدروكلوريك اللي انت عارفه. طيب الشيب سيلز سكريت بيبسينوجين then the HCL will change the inactive بيبسينوجين into active بيبسين. برافو عليك يا زهور. يعني انا عايز if any one of you if someone of you could understand me please spread this information expand this information and give it to your friends let them know. الناس اللي هي ما بتحضرش هذه المحاضرات اللي في نظري انها قيمه وفاليبل بلغوه ما انسى الكلام بلغوه let them know that you have to know each cell in your stomach secreting what is your job only to eat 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 and spend the money on food only no you have to understand what is going on in your stomach you have to know the cells so the chief cells secrete pepsinogen The parietal cells secrete
HCL or other names of zetic cell, and the third cell, mucus cell, they secrete the mucus. But there is a fourth cell. The fourth cell is G cell, ya jamaa. G cell secreting what? Gastrin hormone. Don't forget that. يبقى الجي سيل بتفرز ايه يا امجد؟ جاستريين هرمون، عشان كده اسمها جي سيل. يبقى في كام سيل في غدد المعده؟ يبقى ليس لا في المعده غدد اسمها جاستري جلاند. كل جلاند فيها سيلز ولا ما فيهاش؟ قولهم مع بعض. ميوكاس واحد، شيب اثنين، فرايتر ثلاثه، جي سيل يبقى اربعه مش خمسه، يبقوا ايه؟ اربعه. يبقى اذا معدتك فيها غدد ولا لا؟ جلانس ولا لا؟ في الميوكوزا والسب ميوكوزا اهو الجلانس في الميوكوزا موجودين في الميوكوزا. سو ذا جلانس، وات ار ذا جلانس؟ ديور جاستر جلانس، ديور ميوكوزا في الغشاء المخاطي بتاع معدتك والسب ميوكوزا. هذا حاول اسعف الجلانس اهي قدام مكتوب اهو ميوكوزا وسب ميوكوزا عشان حضرتك تبعت الجلانس اللي هي الحفر. كل جلاند فيها سيلز ولا لا؟ طيب سؤال. فرايتر وميوكس سيل. اخر واحدة ميوكس سيل. وات؟ انذر نيم؟ ميوكس سيل. يس اتفضل يا اخي امشي شويه عشان نكمل. طيب لا بص طب ارجع كده Sometimes our daughters in histology they like the word goblet cells. Goblet cells اللي هي mucus cells. يبقى ال goblet cells secrete mucus, parietal cells secrete HCL. And if you remember the intrinsic factor for vitamin B12 absorption. شفت المعدة مهمة ازاي؟ هنا بقى مهمة جدا. وبشكرك يا بنتي جدا على يقظتك. بحترمك جدا. بعد كده تشيل سيلز في السيلز. في سيلز ثانيه اللي هي الاي سي ال سكريت هيستامين. هيستامين. الجي سيلز جاسترين. خلاص. ذاتس انف. مش مهم الدي سيلز والباقي. اللي بعده. يلا اللي بعده. دي جسر كده. طيب. فورميشن اوف اتش سي ال از امبورتنت. It needs an enzyme called carbonic anhydrase. You know how HCl is formed? By a combination between carbon dioxide and water, like in your red cells. يبقى الكربونيك انهيدريز ده الربط هنا في الفسيولوجي مهم قوي. يعني انا بقول كربونيك انهيدريز. فبنتنا الشاطره الرائعه بنتنا حضرتك بتقول ايه؟ وين سمعتوا قبل كده كربونيك انهيدريز؟ بيقول لها كان في الريد سيلز ساعه الكلورايد شيفت فينومينال. ساعد همبرجر فينومينال برافو عليك يا لبنى. فهنا بنقول هو الكربونيك انهيدريز هاز وان رياكشن. يعني انت دلوقتي واحد بيعمل بقدونس ده بيعمل ايه؟ ايه هو زي طرد ده شغلته. نقول له اعمل مازوت خش اطبخ هيقول لك ما اعرفش اشرح فيسيولوجي مش هيعرف. يبقى الكربونيك انهيدريز هاز اونلي وان رياكشن فيكسيشن اوف كربون دايوكسيد ويز ووتر. Either it is in your kidney. Later, next year, inshallah, you will study carbonic anhydrase in your kidney tubules. So remember that. In your stomach, carbonic anhydrase. In your RBCs, at the lung, and everywhere, carbonic anhydrase. What is the reaction governed by carbonic anhydrase? Fixation of carbon dioxide and water. And the carbon dioxide cannot wait. It can't resist water. Once carbon dioxide can see water, على طول يقول لها let's make a link. فيقوم يسوي ايه بقى؟ يبقى ادي الصوره عند حضرتك.
كاربون دي اكسايد بلس ووتر يعني يا صالح وجود السي اي يعني ايه؟ يعني ايه سي اي؟ ايوه حاسب سي اي يعني ايه؟ It will form H2CO3 لكنه بسرعة جدا dissociate into bicarbonate go to the blood changing for chloride and then the chloride will be here in the lumen of the stomach and the hydrogen will be here يبقى HCl اهو ال HCl اهو formed by story starting by combination between carbon dioxide and water. طيب اسالكم سؤال طبي فني حازم محتاجك. الناس اللي هي تعرف الاخوه العظماء السوريين خليكم معايا محتاج وانا في السؤال خليكم معايا. محتاجين صوره في الفسيولوجي لا ماليش دعوه بالسياسه المهم اسمعوا معايا كويس قوي اسمعوا وعوا اسمعوا وعوا. انا نوال زي احسن طالبه عندي أنبه طالبة أعظم طالبة أشطر طالبة لا بجد ده والدي انسان عظيم عقبال كلكم وانتم كلكم عظماء يعني بالذات انت ذا ليدي اوف ذا اور انت سيده الساعه ما خلاص تعالوا نكمل بقى نكمل اباوت ذا اتش سي ال اور السؤال بقى كلينيكال بقى ار يو دكتورز؟ يس ار يو كلينيك تو بي جود دكتورز؟ يس يور ستومك is forming HCl or not? Yes. طيب. طب what if ماذا لو خلي بالك يا حازم محتاج لك ولا ما تكتبش اي حاجه. Now someone has vomiting يعني تراش يعني he is ejecting the food out of this stomach. This is what is meant by vomiting. قيح عنده vomiting قيح لماذا؟ If you put your mouth, finger inside the, your mouth and touch the surface of the tongue, you will vomit. Let's do it now. Okay. Okay. If suppose بقى خليكم معايا يا دكاتره. Someone has persistent vomiting. يعني بيبي صغير, بيبي infant, walking كده on his four legs and hands, بيحمل. وبعدين فجأة he found he discovered the shoes of his father. His father before coming home can this he put his shoe into the stools of the horse in front of the هو ماشي كده the father before going home his shoes touches the stools of the cow or animal or dog and on arrival to home, he get off his shoes and left it beside the door. Then the baby crawling together and he took the shoes. For him, he is in a stage of oral phase. Start to put the shoes inside his mouth. Anything he can catch at this age, when you study, it's called the oral phase because the most important for him is his mouth. Anything can work. That's why if you have one pill from your necklace, he can eat. If you have one sepha, he can eat. So be careful about that. Then he ate the shoes of his father. What will really happen? He will start the vomit. The whole day. Now, what about his pH? He will die.
from this persistent vomiting. If you don't transfer him to hospital, it is emergency. If you left him, like ignorant mothers, vomiting, okay, he will recover. No. He needs a fluid. He needs hospitalization. He needs care. But if you left him vomiting, what after 3-4 hours, what do you expect about the pH of his blood? Normally, what is the pH of your blood? 7.4. You have to know that. 7.4. Do you expect after this severe vomiting, 7.8 or 6.8? ايش ايه؟ ايه الحالة؟ وزن التقيل. انا ما ممكن عندي هاي ديكشن صح بس مش انا بتكلم فيها صح؟ البي اتش يحصل له ايه؟ اسيدك اور الكلاين؟ طيب بي اتش والبيز يعني هو النورمال 7 و4 هيبقى 6 و9 ولا 7 و8؟ والاثنين هيموتوه بوث رينجز ولا يعني بوث اكستريمز ويل كيل هيم. يعني لو حد البي اتش بتاعه طلع 7 و8 هيموت، ونزل بقى 6 و8 هيموت برضه. يعني تعددت الاسباب والموت واحد، هيبقى 6 و8. في حد تاني قال ايه؟ 7 و8. انت قلت 7 و8 ولا رجعت الكلام التاني؟ قولوا 7.8. حازم لا مش حاجه اسمها 7، يبقى ميه. هو 7.8 ولا 6.8؟ 7.8. حضرتك 6.8. الشباب هنا رايحين 6.8. الاجابه بسيطه جدا، وعايزك تفكر بهذه الطريقه. ماذا فقد الشخص وهو يتقيد؟ يعني ايه بعدين؟ اسيد ولا الكلي؟ يبقى هو ضاع منه في الشارع اسيد ولا لا؟ يبقى البي اتش يبقى قل الاسيد في دمه ولا لا؟ يبقى البي اتش بتاعه يتقلب الكلاين ولا لا؟ يبقى قل ولا لا؟ يبقى اذا ذا كوريكت انسر از 7.8 بيكوز يو ار لوزينج اسيد، يو ار لوزينج اسيد اتش سي ال ان ذا مومنت. يبقى از لونج از يو ار لوزينج اسيد، يبقى على طول يجن الاسيد في جسمك، يبقى البيز في الجسم هيزيد، يبقى انت هيحصل لك كده، يبقى كومبليكيشن اوف فوميتنج وات كيلز ذا بيشنت افتر بيرسيستنت لونج تايم فوميتنج از الكالوزيس. البي اتش از تيرند هايلي الكالاين اند ذا بيشنت ويل شو كونفالجنز اند ويل دا. سو ذيس از فيري سيمبل. انت بتفقدي ايه؟ يعني حضرتك دلوقتي عملتي سؤال تاني، ساعدت الأستاذة اللي هي جنب بنتنا اللي لابسة أحمر. ساعدت الأستاذة، حضرتك دلوقتي فيري سيمبل كويشن، بطلتي تاخدي فيتامينات، بطلتي تاخدي صح، يحصل لك نقص إيه؟ نقص فيتامينات، صح؟ What you lose will be deficient in your blood. واحد قاعد يفومت. فومت وات؟ So the acid in his body will be depleted in his body. So the alkali will take the upper hand. And the alkalosis will be the complication of vomiting. يبقى ما تستهتري بحال الفومتنج. ما تجيش تقول ايه؟ والله اختي مسكينه ما راحتش الامتحان وما راحتش مش عارف ايه وهنجيب لها شهاده، اصلها قاعده طول الليل تتقيأ عشان كانت ساندوتش الكافتيريا بتاعت الكليه. فود بويزن. حصل لي فود بويزن، مش عايزه تتقيأي؟ ده بروتكتيف ريفلكس. لكن انت لازم يو اسك يور سيلف وات اباوت ذا كومبليكيشنز، وات اباوت ذا بي اتش اوف ماي بلاد، واتس جونا تو هابن. خلاص يبقى وات از ذا فانكشن اوف اتش سي؟
كونفيرت بيبسولين. كلمني بالانجليزي. اتفضل. Activation of pepsinogen. I said that. أول حاجة بيحول البيبسينوجين إلى بيبسين. تفضل إجابة تانية. إيه؟ Against the microbes. Killing the microbes. Killing the bacteria. صح؟ pH إيه بقى؟ إن هو pH of stomach عشان الجاسترين يشتغل. يبقى maintaining عشان البيبسينوجين يشتغل. يبقى you want pepsin to act on your protein and digest اللحمه اللي انت كلتها محتاج pH 1 او 2 وده اللي يهيئه ال HCl يبقى ال HCl اللي بيعمل وسط يا محمد مناسب للانزيم الهاضم للبروتين. البروتين لما انت كنت بتمضغه ما تهضمش اللي تهضم الكربوهيدرات السكريات الموت in the stomach. This is a good chance for قوية جدا يا فيصل to digest the protein. What is the enzyme digesting the protein? Pepsin. كده. Protein, pepsin. Remember, what is the name of the enzyme digesting the protein? Pepsin. PP. Pepsin protein. Protein pepsin. Protein. Exactly. This is the way to start. تذكري كده يا بشاي كده قدام المراية تعملي ريهرسال حضرتك. كلنا ذاكرنا كده يو ابل a good medical student you have to remember that protein needs a pepsin. Pepsin protein. Protein pepsin. خلاص؟ But this pepsin has optimal pH. Can it act in alkaline pH? No. It needs acidic pH. Who can provide this acidity? So put it as part of the pH. I will help the pepsin in acting on proteins because I provide the deep biochemistry, health biochemistry. Why you are my dear daughter? Daughter, this is it. Soraya? Why? Tubinarda, على مغنية لبنانية مش عارف ولا سورية كان اسمها رويدة عدنان. خلاص؟ وتذاكريها دي بلاش ال اتش سي. So again. What are the functions of اتش سي؟ Number two kills the bacteria. Number three giving the optimal pH. دي حتى in biochemistry daughter listen to me. هي دي in biochemistry you will study enzymes. Every enzyme has optimal temperature and optimal pH. Someone told me that a long time ago. So every enzyme محتاج وسط مناسب يعني. I want you to study hard what your brothers are playing. The young kids are playing around you. And the TV is very loud. And someone is making troubles around you. Can you stop? No. So you need suitable environment. Also any enzyme دي تذاكريها في البايت دي معلومات في البايت. يبقى محمد رفعت بقى الزمان who knows everything بفضل الله لاني تعبت. I spent a long time. I am a physiologist but in order وانا بقول لكم واسوار وقدام روايدة ابنتي الجديدة اللي انا اكتشفتها اقسم بالله العظيم والله العظيم اقول الحق. I say that with the whole truth and nothing but the truth. In order to understand the most of physiology, I tried to improve myself in histology. Because without histology, I can't understand the pits and the glands and the microscopic structure. And I swear again, and I tried my best, and I had master degree in biochemistry a long time ago. So someone taught me how that every enzyme needs very good circumstances. انت حضرتك عايزه air condition in your room and good light and silence then you will be perfect. Okay? But if the circumstances are very bad, air condition is out of order, eh? Light, electricity cut off, and your 12 brothers are playing football like this. So how can you start? So every enzyme needs, I like Rashid Yaqeen from Nigeria. He's my best. Now he is not.
He's very famous. When he scores a goal, he put himself inside the goal after the goal, and then catch the net like that. Like I want to make this to hold him, see like that. So please, you have to love research. You have to understand the research. It's very easy, very easy. يبقى ليش سيلو قلنا وصايفه قلنا القرايه الترسيلز وكلام يلا سيدي عشان بقى want to finish and I'm sorry to put you in this bad situation to listen to me at this hot weather يلا يلا خلاص امشي امشي خلاص production والكلام ده والفانكشن زاد خلاص خلصنا بيبتك ألسن اللي يا جماعه please listen حته ثانيه طبيه يا حاج حتة تانية خطيرة ان الصفحة دي يا ناصر تبقى قدامنا listen to me peptic ulcer means تآكل erosion of the mucous membrane of the stomach and the duodenum and by the way حاسب يا دكتور ان الديودينال ulcer more frequent than stomach ulcer يعني احنا دايما نقول ايه والله الراجل ده يعيني كل ما ياكل حاجة يحس بألم في معدته اللي هي قرحة يا شباب قرحة اسمعني يا شباب اسمعني قرحة المعدة بس بقول في الجراحة قرحة الاثنى عشر يا رويدة عند الناس يعني في لو في 100 عندهم قرحة يبقى 80 منهم عندهم في او 50 يعني 70 منهم 12 ديودينم والثانية قرحة معدة يبقى الفيرست بارت اوف ديودينم از مور سسبتبل تو ديودينال ألسر يودينال ألسر. طيب. في بقى سيندروم يعني أقول لكم عليه بتفرس فيه اتش سي ال كتير قوي اسمه يا عبد الإله اسمه زولينجر إيلسون سيندروم. لازم تبقى عارف اسمه. برضه يعمل لك ميبليك ألسر. أوفر سكريشن اتش سي ال. التالتة بقى دي فيري فيموس بقى. إن سام ون هي سيد تو يو أي هاف ألسر إن ماي ستومك. And I went to the doctor, and the doctor told me that you have bacteria in your stomach. And he gave me antibiotic. And now I am healed and recovered. This is little story is written in front of you. Helico. Helio. Remember, the bacteria. شاولها على البكتيريا هيلي كو باكتر هيلو كو باكتر هيلو ايه؟ هيلو كو باكتر دي بكتيريا هيلو كو ايه؟ باكتر يبقى بكتيريا بتعمل ألسر طب ايه أكيوت ألسر جاسترايتس؟ ده أنت بتعملها بنفسك كل يوم أكيوت جاسترايتس التهاب في المعدة if you are a smoker يبقى smoking not only affect your lung but your stomach يعني someone if you can see a manager he is very successful but under stress his HCL is very high he has one secretary her salary per month I'm not joking one secretary her salary per month for this manager رئيس مجلس إدارة 100,000 ريال or دولار or any institute very big institute her job is only one thing in the early morning the moment she can see the manager she offer him a glass of milk full stop وكبر 100,000 في الشهر يا ريت الواحد كان يشتغل الشغلانه دي بيرينج حبيبي from the cow and give it to the secretary. She is secretary. And only her job not to write something or mails or to answer telephone. No. To provide milk. Why milk? Because milk is full of proteins. اسمع مني المعلومة الأخيرة يا شباب. دي طريقة التعلم. مش تيجي تقول إيه؟ والله قاعد يكلمنا عن سكرتيرة. شيك قوي وحلو قوي. طب إيه بتعمل إيه سكرتيرة؟ تقول ما أنا خلاص بقى قعدت أهرس مع أصحابي. هدرس بالليبي دي يعني ارغي معاهم بقى وخلاص ونضحك بقى على السكرتير. لا
I want to impress you that drinking milk, milk is full of protein. So it will buffer and make cold. If you have peptic ulcer, drink milk to coat the stomach and prevent HCL from leaching the mucus. شيء مهم جدا. الأكيوت جاسترايتس دي بتطلع عشان مادة الهستامين بتحصل بقى لما تاخد أدوية. في ناس بتاخد أدوية على معدة فاضية. يعني يقول لك إيه؟ هيدك أي نيد أسبرين. روح بارع له اثنين. هيدك باك بين دو يو هاف فولتارين كتافلام ايوبروفين الكلام ده جيف مي تو. يو هاف امتي ستومك على معدة خالية غلط هيحصل لك أكيوت وارد gastritis and you will vomit some blood. If acute gastritis can you can see some blood coming out of your mouth. يلا بسرعة. دي اللي هي البيبتيك ألسر خلي بالك. يلا اللي بعديها الصفحة اللي بعديها. بسرعة عشان بس حاجة شرحها. بروتكتيف ميكانيزم اوف ستوم. هي دي الميوكوزا البلد. بليز بليز دوترز بيكوز ذيس از ابلايد ريسيرش واي دو يو ستادي جاستر جي اي تي يا جماعة. عشان ناخد الامراض معاها. هو ده اسمه ابلايد ريسيرش اسمه باتو فيسيولوجي. انت عرفت ال اتش سي ال وفرحانه بيه وخدت يو نو اباوت اتش سي ال اند اتس فانكشن. يس ذيس از بيور فيسيولوجي. But my school is to take you your hand one step further, one step ahead. Part of this year. What if the acid is excess or if I eat spicy food? By the way, spicy food is very important for your arteries. It clears the arteries and open the arteries and prevent the atherosclerosis. But the question is, what about your stomach? Are you going to sacrifice your stomach for your arteries? So, يعني الأكل اللي هو الحار مش كله ضرر. بس خلي بالك معدتك. واحد يقول لك أنا معدتي حديد. معدتي حديد مرة بقى الشعوب مش هنجيب اسمها يعني ظلوا يستوردوا يا ناصر لانشون بتاع القطط يعني في بلاد بتهتم بالكاتس والدوجز والحاجات دي. لانشون يستوردوه ويغيروا الليبل اللي عليه هو حد قطط وكلاب وبيعوه للبني ادمين. ولما قبضوا على الراجل بعد سنين قال لهم معدة المصري انا تهزم الزلط. والله قعدنا ناكل لانشون ومستغربه زوجتي تقول لي انت ليه بتناونو كتير؟ كل ما تطلب مني حاجه في البيت اقول لها نوت ناو. هي تقول لي ناو دي نكته. حرام عليك شجعني بس انا قاعد ساعه حبيبي والله انت حبيبي والله من الناس المحترمين جدا يعني ربنا يخليك. يلا يا عم يبقى بروتكتيف ميكانيزم دونت فورجيت ذا بروستا جلاند اللي هي ريكوزا بلاك. لا امشي امشي بقى امشي الاخر كمان دي التست دي هنخلصها خلاص ماشي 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 موفمنت انت تسال الميديتيشن. لا امشي امشي كل ده ماشي لسه لسه يلا مور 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 لا ايوه بقى لا ليه اهو يا جماعه this is summary of what I said in the early lecture. Please rewind that, look carefully that the regulation of gastric function, you have two functions anyway, secretion and the motility. You want your stomach to move to digest by its muscle layers. It has outer longitudinal, inner circular layer. اقرا معايا بقى يا ابني يا فاضل يا عظيم اللي هم الثلاثة phases. يلا تقول كده this is summary. This is my bottom line. What are the names? Cephalic, gastric phase, and stomach phase. Next, cephalic phase, stimulation. خلاص كلها. لا حط الأول سطر. Sight means the vision. You see the food. Smell, you must stimulate the body. Sight, smell, taste of the food. Yes. And the name of the nerve is the biggest nerve. Condition of the nerve. The condition of the nerve. But the taste of food. Unconditioned. رفع يلا اللي بعده. Gastric phase.
Can you see the gastrin انزل تحت كده عند G cells؟ ايوه لا ركب. ايوه امشي على اللاين ده على طول. G cells secrete gastrin. I said that one hour ago. بعد كده اللي بعد. Last place. لا خلاص. Intestinal A phase. Thank you very much. Yes.